السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ ݙیکھو۔ ہاں، جیویں کہ تہاکوں پتہ ہے، ایونٹ رکھیا سے 13 جولائی کوں، اساں ویندے پئے ہیں انٹرچینج دے، بلکہ اتھاں وی انٹرچینج دے کھڑے ہیں، نیکسٹ انٹرچینج جیڑھا جلال پور دا ہے، مین انٹرچینج ہے، اتھاں ویندے پئے ہیں۔ تمام سنگت اتھاں ساݙی کٹھے، اساں ساری اپݨی سنگت دے نال ویندے پئے ہیں۔ انشاءاللہ اتھاں بھرپور ماحول ݙکھیسوں تہاکوں، باقی جڑے رہو نال ساݙے، کمال محبتاں۔ جی، تے باقی سارے نال رہسو۔ کہ تہاکوں پتہ ہے کہ ستارے دا رش ہے جی۔ سارے جلال پور دے ٹک ٹاک سٹار اے ویندے پن۔ ماشاءاللہ، اتکی ہݨے ایکسیڈنٹ ہوتا تھا، ولا بچ بھی ڳیا ہے۔ تے اے ماشاءاللہ، ݙیکھو سارے ٹک ٹاک سٹار ویندے پن۔ ہجوم ہے اتھاں۔ اے نکا اتنی بھلائی ہے، نکے بھلائی جا۔ اے ݙیکھو، کالی بھائی وی سارے نال ہن پئے، اکبر بھائی وی سارے نال ہن پئے۔ ماشاءاللہ، قاری صاحب وی سارے، پھر جدگال اچ رضوان کٹھے ہن۔ اے استاد سارا وی سارے نال ہے پیا۔ استاد جی ٹھیک ہے وے؟ واہ بھائی واہ، صحیح۔ ݙیکھو ماشاءاللہ بڑی ہے تے نویں بھائی تے فین، نویں بھائی کوں ملدے پن، پہلوان صاحب کھڑے تے۔ پہلوان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ صحیح، بھائی جان۔ بھائی جان کیا حال ہے؟ خیریت ہے؟ کرم۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ فٹ ہے۔ خیر صلا ہے۔ اے بھائی جان بھی کرم۔ تساں ٹھیک ہے؟ فٹ ہے؟ خان صاحب، تساں ٹھیک ہے؟ فٹ ہے؟ واہ بھائی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے باقی یہ گپتا ملک صاحب۔ پاݨی ݙیو یار۔ گلاس ݙیو چاچا بھیا۔ ݙیکھو، ݙیویں کھڑا، ݙیویں کھڑا۔ کاشف بھائی۔ اچھے طریقے جان نہیں۔ کیڑا کھڑا ہو نا، بڑے تے ویڈیو سٹارٹ کرو۔ سٹارٹ ہے۔ مین ویڈیو ہے بھائی جان۔ ول وے انصار، ول، ول۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، بھائی دا اڄ کیک کٹے سے، ماشاءاللہ، ݙیکھو ہݨ ٹائم پورا ولاگ تہاکوں ݙکھائے سے۔ ݙیکھو، ساری گیل نگر تیاری کھڑی ہے۔ باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، تے کمال محبتاں ہوسن۔ تے باقی فیس بک پیج وی فالو ضرور کرسو میرے فیس بک پیج کوں۔ تے باقی سنگت اڳلی ویڈیو تے کٹھے ہیں۔